امروز رستم است تو اینجا. سلام. شاهنامه فردوسی پر از قهرمان هاست. رستم سهراب. شما سهراب. خب امروز تو رستمی، اما من کاری که 10 سال پیش بود در تئاتر به یاد میاریم. 10 سال پیش؟ البته. بسیار خوب. کاتو رو در نظر بیا. من کمی در حالت نوگور گذاشته شما. خب باشد. همون حرکت های پیشینه که در روی قدیم بودن. بیا یک کاری میکنیم که یک قسمتش رو به یاد میارم. کدوم کار؟ بله. میره. این حرکت ها؟ اصلا بیشتر رستم این کارو میکرد. رستم این کارو میکرد. سهراب خیلی جوانی میکرد، میدوید و میپرید. باشد. احتیاط کنید. خب. شو هم میشه ولی این طرف. تمام شد. درود بر شما بینندگان عزیز. برنامه ورزشی قویتن این نوبت از تلویزیون ورزش منظور شما میگردد. امروز مهمانی شو برنامه ورزشی قویتن صاحب هنر، صاحب استعداد، فرده که در ساحه سینما و تئاتر موقع خاصه خود رو پیدا کرده است و امروز سرکارگردانی تئاتر دولتی درامای روسی به نام مایاکوفسکی خورشید مصطفیف شرکت دارد. همچون قهرمانی برنامه ورزشی قویتن سپاس میگویم تکلیف ما رو پذیرفتید. ҳунарпешаи театр ва синамо саркоргардони театри давлатии драмавии русӣ ба номи Владимир Маяковский Хуршед Мустафоев 3 сентябри соли 1978 дар ҷумҳурии Тоҷикистон таваллуд шудааст. солҳои 1995-1999 дар донишкадаи давлатии фарҳанг ва санъати Тоҷикистон ба номи Мирзо Турсунзода таҳсил намуда, онро бо ихтисоси актёри драма ва кино хатм намудааст. инчунин солҳои 2010-2011 дар фестивали байналмилалии театрӣ ба номи Чехов дар шаҳри Москва озмоишгоҳи коргардониро хатм кардааст. солҳои 1999-2003 ба ҳайси актёри театри таҷрибавии Аҳорун фаъолият намудааст. аз соли 2003 ҳамчун актёри дараҷаи олӣ ва устоди саҳна то имрӯз дар театри давлатии драмавии русӣ ба номи Владимир Маяковский фаъолият менамояд. аз соли 2021 саркоргардон ва роҳбари бадеии ин театр аст. соли 2011 барои хизматҳояш дар рушди фарҳанги мамлакат бо ифтихорномаи президенти ҷумҳурии Тоҷикистон сафароз гардонида шудааст. Хуршед солҳои 1999, 2001, 2019 дар фестивали театрии Парасту бо дипломи беҳтарин нақши актёр сарфароз гардидааст. Хуршед Мустафоев ҳамчун коргардон дар ин театр намоишҳои зиёде ба саҳна гузоштааст. барои намоиши хонума ӯ дар фестивали миллии театрии Парасту ҷои дуюмро ба даст овард. барои намоиши Устод ва Маргарита дар фестивали Парасту ҷоизаи гран-приро соҳиб шуд. Хуршед Мустафоев инчунин ҳунарпешаи фаъоли синамо аст. ӯ дар зиёда аз 15 филм иштирок нақш офаридааст, ки аз ҷониби мунаққидони филми тоҷикӣ ва байналмилалӣ баҳои мусбат гирифтаанд. соли 2025 ӯ дар лоиҳаи муштараки филми Дурахши Ахтарон нақши Камолиддин Беҳзодро бозидааст. اصلا این تالار برایم بیگانه نیست، چون من اینجا تمرین میکنم برای سلامتی خود و فکر میکنم که هنرمند یعنی باید همچون ورزشکار باشه. من چون حاضر سرکارگردانم در تئاتر، من هنرپیشه‌های کمی یعنی عذاب هم میدیم. شاگردان رو؟ نه شاگرد نه، هنرپیشه ها، اونهایی که یعنی با گفت روسا ما ای اکتور میگیم. بسیار خوب. چی زنها
چی مردها یعنی کوشش میکنم که یعنی تمرین کرده باشن، با سپورت مشغول باشن، با ورزش و میشود نمایشنامه هایی که یعنی پیش از تمرین یعنی یا دعوت میکنیم از خریوگراف یا کسی که مشق میکند، جمع میکنیم اشون، موسیقی میمونیم و کمی مشق هم میکنیم، چون که برای که هست نمایشنامه که یعنی زیاد میدون و میبروین و بالای دکوراسیون اینا پایها در نکنن، یعنی نفس کشیشون یعنی خیلی معتدل خوب باشد، یعنی تماشابین نبیند که نه هنر پیش است دکوراسیون میبرده بود نفس گیر میشن، یعنی این کارها نشود گفته. من میدونید یک حالتی از باز نمایشنامه رستم و سهراب، یعنی یک حالت رو من هم تماشا کردم و هم برای خود معلومات گرفتم. در اونجا یک قالین بود، قالین سفید و حتی مثلا اونجا آسیب گرفته اید شما، زخمی خونی پای شما اونجا شوری شده است. نقش آفریدن و حرکت کردنی که شما اونجا تصویر کردید بسیار عالی بود و امروز برای ما بسیار جالب بود که شما پیشکش نمایید. زنده باشد. اون خونی که گفته بعد بچه ها میگفتن که ما در یعنی نمایشنامه برای اینکه شاهنامه فردوسی روی صحنه آید و عالی براید ما خون کردیم. شوخی میکردن که خورشید مصطفی خون کرد، یعنی بود لحظه که من بازونو میافتیدم، یعنی بله زانویم خون شد. این در رفت نمایشنامه بود. خب بیگانی عزیز بیاید میگذاریم با راهروی ورزشی بدن رو گرم میکنیم، بعدا تمرین های برنامه ورزشی منظور شما میگردد. خوب اکنون در راهروی ورزشی بدن گرم میکنیم. مرحمت شما همین اویسته خیلی قدم می‌نهیم، بعد سرعت رو بلندتر میکنیم. اویسته اگر تو 1-2 کیلومتر اگر امکان باشد میدونید بزرگی گفته است تمرین کردن دشوار است، اما از بحری تمرین و از بحری کار گذشتن دردناکتر و دشوارتر است. در این مورد شما چی اندیشه دارید؟ میدونید من آوانی کودکی باید آمون، یعنی دوره مکتب خانی همیشه کودکان چکار میکنن؟ از درس میگریزم فوتبال بازی. بنده نیز همراه همسینفون فوتبال بازی میکردیم و از اینکه که ما قدم بلند بود و دستای دراز داشتم میگفتن که خورشید همه وقت در چیز، یعنی من دروازه‌بان بودم و یک وقتی شد که یعنی من سخت افتیدم و من دستم شکست. بعدی که دستم شکست من یعنی گیپس بستند و محکم کردن و در مکتب باز بسکتبال بازی کردیم و هنگام بسکتبال بازی خوب میدوی با قفا رفتم و افتیدم باز با همین دسته در اون گیپس دسته باز از جاش بیجا کردن، بردن و بیمارخانه و نرکوز دادن و کشودن و بعد محکم کردن. بعد دکتر خودش گفت یک بار دیگر اگر شکست با همین میبریم دست. من اینقدر ترسیدم، من قریب 1 سال همین خیال میگشتم و من دیگر از فوتبالم دست کشیدم و دیگر همون خیال رفت. یعنی خاطره ها باقی موندن؟ البته خاطره ها باقی مونده و تا حال یعنی در نمایشنامه ها هم اگر که بعضی ها اهمیت دادگین میگوین، اون کسی که آنهایی که بسیار میدونه میگه همیشه یعنی دستم یعنی میشد برداشته، یعنی کتمول گفته روسا که پریویش کرد یکی دستم رو میخوام. یعنی این مثل همون گفته های شما است که البته یعنی دردناکتر است البته و همیشه فکر میکنی که شاید اگر فلان کار نمیکردم همین نمیشد، اما این تقدیر است. برای همین یعنی кино و театр از دوران کودکی به دل شما نزدیک بود و یا نوبهنگام این حالت رخ داد؟ نه اصلا در وقتی مکتب خونی من یعنی برآمد میکردم اونجای صنعت بود و یعنی در مکتب سرودخوانی و صحنه‌چه ها بازی میکردیم، اما فکر نمیکردم که من هنرپیشه میشم، چون من اصلا بسیار دوست میدارم هواپیما رو.
ما بسیار میخواستم که هوانورد شوم، اما خوب در تاجیکستان نبود این مکتب. برای خواندن یعنی باید به مسکو میرفتیم. من این شرایط نداشتم و این آرزوی من عملی نگشت. اما تو حال میگم که یعنی من بسیار دوست میدارم و نشد. بابالندی برای دیلتون نمیشد؟ نه، من بسیار دوست میدارم. استوار از پاراشوت من بسیار خواهش دارم، نه که نپریدم ولی نپرداختم خدمت. من ترسو نیستم، میتونم، یعنی خواهشم هست البته میکنم. البته میدونید من یک موردی دیگر رو میخوام درج کنم در جریان راهگردیمون در راهروی ورزشی. من شنیدم که شما در فیلم مشترکی ازبکستان و تاجیکستان یعنی امدوراموری جامی اونجا نقش میآفرید و بیشتر میخوام مفصلتر در این باره از شما، از خود شما بپرسم. بله، این ریشه که شما ولی که شما مونده اید این هم باشه فکر میکنم. بله، یعنی من خیلی کمی کوتاهش کردم، فکر میکنم که سرزنش میکنه کارگردان چون یک قسمتی فیلم والا مانده است، باید یعنی با جمهوری ازبکستان سفر کنیم و یعنی اون قسمت را ثبت چی کنیم. نقش رو شما؟ من در فیلم نقش کمال‌الدین بهزاد. بسیار خوشبختم که با من باور کردن این نقش و فیلم نیست، یعنی تمام فیلم یعنی از کمال‌الدین بهزاد آغاز میشد و کمال‌الدین بهزاد قصه دوستی جامی و نوایی را یعنی با تماشابین نقل میکنه. یعنی اصلا بابای جامی کمال‌الدین بهزاد کودک را در نزد چاه میابند و با خود میگیرند و میارند به بخارا و یعنی تربیت میکنن و با آن مرتبه ای که بهزاد رسیده بود مشهور شد. یعنی من فکر میکنم که همه این یعنی دستی بابای جامی بود و این نقش امروز در دستی من است و ای کاش فیلم خوب برآید یعنی تماشابین نگوید که یعنی این کمال‌الدین نیست. ما در طولانی ورزشی پروفیت کردیم در راهروی ورزشی اکنون سرعت رو بیشتر میکنیم و کمی میدویم تا که بدن خوبتر گرم شود، بعداً تمرین رو شروع میکنیم. I used to be that kid that every day would get rejected. That got my story, the glory was painted on the song. I'm mortified but feel immortal. This pen to this paper always open up different portals. It's I and me, it's me and I. I'm by myself, I'm down the ride. I'm taking on the tide, size of tsunamis touching the sky. I got a quick scan. It's time to Maya me. I'm not the one you wanna fuck with. Late nights messing up my sleep, so I'm flustered. Taking out aggression with my pen because I trust it. Writing, trying to get myself a lamb color custard. The game lean from hanging. خب من فکر میکنم که سرعت رو میتوانیم پستر کنیم. Feeling fire in my brain, feel insane. And it's only feel the flame. 45 to my brain, praying Lord, please help. No glory. نگون عزیز میدونید من چی رو برخواست کردم؟ مثل ورزشکاران کسبی کردن نفس کشی، حرکت، خب درست دویدن و راه گشتن و نفس کشیدن بسیار عالی بود. چقدر وقت است که شما در این طولانی ورزشی پروفیت تمرین میکنید؟ من فکر میکنم که قریب 3 ماه است در این جایم. در این جایید. اما از تنقیسی و یعنی وقت بسیار تنقیسی میکشم برای اینکه وقت هم ثبت فیلم در تئاتر کار زیاد و برای همینم بسیار میخواستم که یعنی کنده نشود همین چیز، اما کنده میشود. سالهای پیش من با داجورز میرفتم، اونجا تمرین میکردم. پس زمینه استوار هست. البته یعنی من اصلا خودم یعنی مثل ورزشکاران هستم، یعنی من نمیخوام که به ورزش یعنی زندگی هم گذاشته باشد. یعنی ورزش خیلی مهم است برای من. نگون عزیز صحبت ها دویر با دنیای ورزش پیوستگی هنری قهرمانی برنامه خواهیتن با ورزش رو در جریان برنامه با تمرین ها خواهیم دید و شنید. خب
акнун тамрини якуми барнома ва шиқафтан шурӯъ мешавад. Яъне инҷо албатта шуморо месанҷед. Омода ҳастед? ягон мушкилӣ монеа намешавад. Не, аслан. аз ин шурӯъ мекунем, баъдан мегзорем ҳамзамон хуб барои иҷрои тахтапушт. Тахтапушт. Тахтапушт бароям бисёр лозим аст, чун бисёр ман хуб аст. тахтапуштамро маиб кардам. чӣ қадар монеа вазн? Ҳозир бин. вазбин нест. яъне сабуктар хуб бошад. лекин 10-12 маротиба ҳаракат бояд кунед. Албатта, яъне ман ки инҷо мебиём медонам. хуб меравед. яъне як вазбин 1 2 3 4 5 6 7 8 9 10 дутои дигар мешавад 11 ва 12 бисёр хуб. вазнес гарон буд фикр мекунам. Хуб аст. чӣ ҳис мекунед хотон? Хуб. хубтар ҳастед? мегзорем. Тара ба он тараф. албатта ҳамзамон мавзӯъ бояд зуд иҷро кунед. нафасанро каме рост мекунед. марҳамат. тамошобинин азиз, пеш аз барнома ба шиқафтан ман фикр мекардам ки Хуршед Мустафоев танҳо дар соҳаи театр ва кино албатта ҳамто надоранд, аммо дар самти варзиш низ ман якчанд тамринҳо гузошта будам, лекин бинед чӣ гуна касбӣ иҷро мекунад. мушкиле эҷод нашуд озир дар вақти ҳаракат. як маротиба дигар ҳаракат мекунем, вазн илова кунам агар меравед. хуб ин санҷиши устори бадан низ ҳаст. бинагони азиз мутаваҷҷеҳ бошед. меравем. 1 нафас 2 3 4 5 6 7 8 9 ва як сои дигар фикр мекунам кифоя аст. бисёр хуб. боли хуб, ман фикр мекунам тамрини якуми барномаи шиқафтанро мо ҷурӯъ кардем. биёед акнун хуб ҷолибтару ҷаззобият дар пеш мо интизор аст дар тамрини навбати дуюм ва сеюми барномаи шиқафтан. бо телевизиони варзиш бошед, албатта бо Хуршед Мустафоев бомошед. хуб омода ҳастед? бадан чӣ гуна аст барои иҷро кардани тамринҳои пай дар пай барнома? яъне гузаришҳо Бале, вазн яъне вазнтар. хуб. хуб он амин. хуб тамошобинен азиз, албатта инҷо рақобати театру кинову варзиш нест. яъне ман фикр мекунам ки рақобатам карданӣ набудем. не албатта, лекин ҳарчанд ба фикрам тамошобин вақте ки кори аввале ки моро дидам фикр кардам ки мо рақобат мекунем. албатта, лекин инҷо албатта санҷиши устори бадан ҳаст. ин шоу барномаи варзиши қавитан аст. инҷо ҳаракатҳои варзишӣ албатта санҷида мешаванд. пеш аз ҳама қаҳрамони барнома Хуршед Мустафоев. ва бинед аз оғози барнома бисёр ҳаракати озод доштанд, хубтар доштанд ва фикр мекунам ҳамин монеҳое ки ман тақрибан 7-8-9 тамрине ки гузоштам, ин басо кори мушкил аст. на ҳар фард метавонад иҷро кунад, аммо мо кӯшиш мекунем ки бештар хуб шумораашро зиёдтар иҷро кунем. омода ҳастед шумо? шумо низ тамошобин омода ҳастед? мо низ омода ҳастем. меравем. яъне кӯшиш кун ки яъне ман ҳам ҳамроҳи яъне мо ҳамроҳ якҷо меравем. якҷо иҷро яъне мекунем. саросима нашавам. ман медонам ки шумо ман бояд саросима нашавам, чунки шумо низ касбӣ ҳастед. ягон ман мушкилӣ кӯшиш мекунам. меравем. хуб 5-6 маротиба инҷо аввал мегузорем, дар вақти шиштан мебардорем. меравем. 1 2 3 4 5 яктои дигар 6. бисёр хуб мегузорем. аҳсан. дастҳоро гузошта пойҳоро фарохтар мегузорем. меравем 6 маротибаи дигар. хуб ҳаракат. бале 1 2 3 4 ва 5 кифоя аст. санги пеш ҳаракат мекунем. анамин қумҳое ки дар халтаҳо ҳастанд
خب پای چپ رو سمت پیش میگذاریم 5 مرتبه ای پای میرویم 1 2 3 4 5 عوض میکنیم پای رو میرویم 1 2 3 4 5 بسیار خوب میگذاریم و جهیش میکنیم اکن 5-6 مرتبه شما مونده هستید میرویم 1 2 3 4 و 5 بسیار خوب خوب هنکن با اسلو بلین میگوین هنامین خودتون رو چخلیس میکنید خوب است میرویم سمت پیش 1 2 3 4 10 تا 5 6 7 8 9 10 بسیار خوب میگذاریم اکنون خب این توپ‌های وزنیه که 10 کیلو 15 کیلو تا 20 کیلو هستن بالان بر تو با زمین باید باید بزنیم بله بیرحمانه باید بزنیم 5 مرتبه میرویم 1 2 3 میرویم 2 3 4 5 اصلا من 4 تا دارم لطفا 1 توی دیگر خوبه خوب این اش نیست او 15-20 کیلو است این 2 نفره این قوه است قوه دیگر رو میسنجیم 1 منطقه سمت شما سمت من خوب باشد باز بسیار خوب میگذاریم خوب اکنون من فکر میکنم شما مونده نشده دوله حالا میرویم پرس شروع میکنیم کوتاه خوب 8-10 مرتبه بعد از همه این کار پرس اول پرس کردیم باز ما رقصی شروع میکنیم میرویم انم این طرف اوه اول این نکردم میرویم 1 2 3 1 بسیار خوب 2 3 4 5 6 خوب خودتون رو شکلیس میکنید سر چرز داد کمی استراحت کنید کمی استراحت کنید کمی استراحت کنید می نشینیم نه چرا این طور سر چرز نه این نشانه پیشروی نیست این نشانه رو خودتون میدونید یادم اومد در هندوستان در هندوستان یک حالتی شده بود چه جوری خب کنی خودتون رو چخیلیس میکنی از روی میخیزیم کمی من کمی نارسایی دل دارم صداش نستش از روی میخیزیم من شما کمک میکنم رستم میشه اصلا این بازی بود عذر زیاد تماشا کنید گفتم کمی ترسانم نه در خط یعنی یادم اومد برای اینکه در هندوستان من نفهمیدم من بسیار من رو ترسوندید نه این بازی بود بشکل میدونید چرا در گفتنی بودم در هندوستان وقتی ثبت فیلم شیرین رو داشتیم باشد من کمی باید آرامش کنم چون من از این کس دلپور بودم لیکن یک دو خاطره رو برایم یاد آوردن از این خاطر کمی نه این شوخی بود عذر در هندوستان یادم هست ما ثبت فیلم شیرین داشتیم بعد ما باید در کوچه سیام ثبت میکردیم خواهش داشتیم که یعنی هندوها بسیار باشن یعنی در اطراف همین که دوربین می برآوردیم مردم هندوستان میگریختن مردم دلی
چی برای چی صحبت میکردیم میگفتن نه ما از فیلم بذاریم هر روز فیلم سیامکا میکنن ما مونده شده گفتیم چی کار کنیم که این مردم رو جمع کنیم که گلساره عبداللهی و مادرم اجرا میکنن در فیلم گفت خورشید بیا یک کار کنیم همین وقتی نگاه میکنی یکی خودت بیهوش کن که خودت تو ده احوالت بزیب شد من دودوای کنم مردم گرد و اطراف دوام بیان جمع کنیم و شما کامرا برین در ماشین پنهان کنیم از درون ماشین سیامکا کردن و همین کارم کردیم دیگه هندوها بسیار اومدن و تلپا کردن اپی گلساره دودوای که هلپ یاردم کنید مدد آب آوردن هندوها که من دادن خوردم و بعد به خود آمدم بعد وقتی که کارگردان و ویا گفتن ثبت شد با کف کوبیدن هندو دیدن گفتن این ثبت بود گفتیم ها گفت شما هندوها فریب دادین شما میفهمین که ما اینقدر هر روز فیلم تماشا میکنیم میدونیم فیلم ثبت میکنن ما عادت کردگیم ما باور نمیکنیم اما گفت شما از کجا شما ما فریب دادین گفتیم ما از تاجیکستانیم گفت آفرین گفت من کمتر در ولایت نوگور خودم ریس کردم لیکن در حقیقت من قایل شدم بار دیگر با مهارت شما با مهارت هنرمندی هنرپیشگی شما که در حقیقت یک بار دیگر در برنامه قویتن این حالت رخ داده بود و کارگردان ما رو بسیار در حالت ناگوار گذاشتن این پیشنهاد بود یعنی کارگردان پیشنهاد کردن اصلا ما اول گفتم شاید باز نترسم نیم که گفت نه یعنی رستم بودن تصدیق شد که یعنی دل خیلی بقوت داری احوالت بد نشد کمی ترسیدم البته ولی بی ترس نمی شود میدونید من باز بسیار میخواستم از شما میپرسم دوباره با نقش آفریتون فکر میکنم در سینما تنها در سینما شما شاید تو 15 فیلم آفریده اید همین خیلی که نقش آفرینی کرده اید زیادتر با غیر از اگر فیلم های تاجیکی یعنی هستن فیلم های ایران فیلم های روسیه 3 فیلم استیصال روسیه پارسال در فیلم خرگوش سیاه خرگوش سفید استیصال ایران نقش آفریدم اون فیلم با جایزه اسکار پیشنهاد شده است و ما خیلی خوشبخت بودیم که این فیلم یعنی پیشکشی اسکار میگردد و البته هر یک هنرمند یعنی آرزو دارد که اسکار او رو دیده باشند بگذار جایزه هم نگیریم اما یعنی تاجیکان در اسکار نمایش داده میشن یعنی مردم اون سرزمین در اسکار تاجیکان رو میدونن کار شدن. چی نقش رو آفریدید؟ یکی از قهرمان‌های همون فیلم یعنی قهرمانی کوتاه نیست مایده نیست یعنی خیلی قهرمانی اگر 3 درجه گویم خطا نمیکنیم و در اون فیلم خیلی زیاد هنرمندای تاجیکستان اشتراک کردن یعنی قریب که تمام قهرمان‌ها از تاجیکستان بودن تنها 2 قهرمان از ایران بود دیگه زلفی صادق و سهراب جنجالوف بنده امین نبودن حفیظ و بسیار آرشید قادیروف یعنی هنرپیشه‌های برجسته تاجیک خیلی دوز یک منظور من این است که شما در بالای در سری فیلمی اون فیلم‌های تاریخی که بیشتر ربط دارد با همون لشکرکشی‌ها مثلا مهارتی که شما اجرا نکرده بودید این نقشه ها هست؟ البته من آرزو دارم که یکون فیلم تاریخی باشد که یعنی یکون قهرمانی ملی خودم اجرا کرده باشم اما خب خوشبختانه امروز یعنی این شب و روزها یکی از این یعنی یک قسمت این آرزو عملی گشته ایستاده است چون فیلم تاریخی جامی و نوایی است بله و بسیار بنده امید دارم که یعنی فیلم های تاریخی زیاد خواهند شد و من یک خبری شنیدم از جانب کارگرانی کینوستودیوی تاجیک که گفتن یعنی یک پروژه دیگر بر پیش آورده ایستادن که یعنی باز یک فیلم تاریخی است کاش البته و بسیار خوب میشد بله ما قهرمان‌های تاریخی خیلی زیاد داریم اسپیتامین اسماعیل سامانی شرفکن یعنی اینا خیلی زیاد هستند از داستان‌ها بگیریم یعنی تمام شاهنامه ابوالقاسم فردوسی یعنی میتونیم بگیم که فیلم است ولی مثل اونی که کیمیاگرف بس بنوار گرفتن رستم و سهراب و سیاوش و کاوه آهنگر مثل اینها شاه فریدون هست در شاهنامه قصه رودابه هست زال زر یعنی اینا خیلی زیادن
ҳунармандони ҳунарпешагони театр ва кино, яъне бо муаррифӣ намудани масалан кишвар, санъати тоҷик, санъати яъне тоҷик. кишвар, яъне ҳар куҷое ки меравем, мо Албатта. яъне танҳо Хуршед Мустафоев намеравад. Мо аз Тоҷикистон. дар пушт яъне ватани худа ҳамроҳ гирифта мебарем, яъне обрӯ эътибори ватани худа ҳамроҳ гирифта бо баргардонда меоем бо ҳамон обрӯ. Хуб. Хуб. хоб ором шудӣ кама сабуктар шуд бовар кардӣ. Он нақшофарӣ ки шумо кардед, ман тамоман рости гап худамро дар дигар ҳолат ҳис кардам, лекин ман дар ҳақиқат қоил шудам ба маҳорати шумо, ба маҳорати касбии ҳунарнамоии шумо. Албатта мегӯни азиз, инам бошад аз оғози барнома ки шурӯъ кардан, суҳбат кардан, давидану нафасашону хуб баровардану масалан тамнеҳоро бо мо иҷро кардан дар барномаи Вашиқавитан, ин як фараҳ, некрӯзӣ, шодрӯзӣ аст ки ин рӯз чеҳраи шинохтаи кишвар саркоргардони театри драмавии русӣ ба номи Маяковский Хуршед Мустафоев ширкат доранд. Албатта дар касби худ, дар соҳаи худ беҳамто ҳастанд. Ин гуна ҳунармандон ангушумор ҳастанд ва ман фикр мекунам ки бо гуфтаҳои худашон ки дар доираи филмҳои таърихӣ гап задан, агар коргардонҳо бошанд, ман фикр мекунам малакаи Хуршед Мустафоев боз омода ҳастанд барои ҳаракатҳои варзишӣ. ман хеле шодум, хеле хушҳолам, чун вақте занг задан гуфтан даъват кардан, ман аз дастам меояд намеояд, аммо бо чунин ровӣ ва ман фикр мекунам ки бисёр хоҳиш мекардам, яъне хоҳиш доштам ки агар каме вақт ёфта бошем, ман мехостам ки бо ман маҳш карда бошем, ба ман каме кӯмак. Саломат бошед. Ман бовари комил дорам, чун шумо ибрати ҷавонони имрӯза, наврасони имрӯза ҳастед. Анамун нақшофариҳое ки шумо ба мардум пешкаш мегардонед, ин намунаи ибрат аст. албатта, яъне беварзиш зиндагӣ нест. Яъне агар ки хоҳи зиндагии солиму бардавом дошта бошӣ, ҳатман бояд яъне ба варзиш рӯ оварда бошанд мардум. Хуб, тамошобинони азиз, барномаи варзиши Қавитан дар ин ҷо ба анҷом мерасад. агар қаҳрамони барномаи Вашиқавитан дар охир гуфтание дошта бошанд баҳри шумо мухлисони азиз, доир ба тарғиби тарзи ҳаёти солим ва нерӯмандию солимии ҷомеа, фикр мекунам дар ин ҷо мо барномаро ба анҷом мерасонем. беварзиш ҳаёти солим яъне вуҷуд надорад ва бисёр яъне ин хоҳиш нест, ин яъне як чӣ гӯям рӯҳбаландист ки яъне ба варзиш рӯ орен ва бубинед чӣ қадар толорҳои барҳаву зебову бо тамоми таҷҳизотҳо дар ватани мо вуҷуд доранд, асосан дар шаҳри Душанбе, ва ман фикр мекунам бисёр як кайфияти аҷибест дар ин толорҳо ва рӯ орен ва биёен ба ин ҷо. Як чизро мехостам бугум ҳам ба тамошобинон, ҳам ба ровии барнома ва ба тамоми коргароне ки имрӯз дар ин сабт вуҷуд доранд, ҳозир ҳастанд. Ман дар зиндагӣ як панде дорам. ин панд аз забони мавлонои румӣ аст, аз бобои румӣ, ва ҳар ҷое ки ҳаст, ман ин панда мебахшам ба тамоми шунавандаҳо, тамошобинон, хешу-таборон, азизон, ва ба шумо низ мехоҳам бахшида бошам ки бобои румӣ гуфтанд: дило назди касе биншин, дило назди касе биншин ки ӯ аз дил хабар дорад. ба зери он дарахте рав ки ӯ гулҳои тар дорад. ба дӯкони касе биншин ки дар дӯкон шакар дорад. тарозу гар надорӣ, пас туро зӯрах занад ҳар кас. яке қалбе биороят, ту пиндорӣ ки зар дорад. ту маншин мунтазир бар дар ки ин хона дудар дорад. ба ҳар деге ки меҷӯшад маёвар косаву маншин ки ҳар деге ки меҷӯшад дарун чизи дигар дорад. на ҳар килке шакар дорад, на ҳар зере забар дорад, на ҳар баҳре гӯҳар дорад, на ҳар чашме назар дорад. саломат бошед. бош собит дар тариқи бурдборӣ ҳамчу кӯҳ, ҳар ки тамкин беш дорад, бештар дорад шукӯҳ. дар ин ҷо барномаи ба анҷом мерасад. бори дигар ба шумо танисият, хонобод, тарғибгари тарзи ҳаёти солим бошед, бо варзиш бошед, варзишро дӯст доред, ба театр равед, ба синамо равед, синаморо дӯст доред ва бо мо бошед. саломату сарбаланд бошед. хайр, то барномаи Вашиқавитан, боқӣ сарбаланд бошед.